السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئے گی، منی چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ مرچیگیں ویڈیو من یک باز شریں میدانی واسطہ یک آزمودہی نسخہ شمارا گوشگاں۔ باز شریں، ویڈیو پورا بچارے۔ شمی میدانی واسطہ بازیں شریں چیزے من شمارا گوشگاں۔ ہمے درمان کہ میداں جنگ باں، اے مئے وتی باغ توکا بھی استاں، مرا ہمیشاں چناں گڑا شمارا اڈ کنگے طریقہ ءَ وتی ویڈیو توکا گوشاں۔ درمان چی ایں؟ ایلوویرا، کرزارو، بلوچ گوشنتی کرزارو، کمی مستریں نبر۔ ہاں؟ کمو جالا چی برو چرا؟ آؤ۔ ایلوویرا مئے وتی باغ ءَ استیں۔ اے کدے ٹکرے بی بی ایلوویرا، کرزارو، بلوچی گوشاں کرزارو۔ دگہ اشی واسطہ مارا لوٹی کڑی پتہ۔ کڑی پتہ بھی مئے وتی باغ ءَ استیں چناں۔ کڑی پتہ اشی مئے وتی باغ ءَ کڑی پتہ دو سئے رستہ، او کڑی پتہ ہمشی۔ کڑی پتہ ءِ 10 تاک۔ 10 دانگ تاک چن پورا یا چیا برگی ایشاں برزیگاں چنے۔ ہما کرا چہ چنے 10 دانگ۔ کرزاروے ٹکرے دگہ 10 دانگ کڑی پتہ۔ ایشانی بنائینگ طریقہ من شمارا گوشاں، کلی اے دوئیں نہ باں، دگہ یک چیزے بھی ایشانی گوما اور کنگ بی۔ شما بنائیناں گڑا شمارا ویڈیو پیش داراں، کڑی پتہ ءِ 10 دانگ تاک۔ دگہ ہچ نہ، ہمے دوئیں چیز داں کلی باغ توکیگاں، دگہ چیز چلیگاں۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئے گی، منی چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ما اے درمان چتاں نی رواں چلہ وتی چیاں اڈ کناں۔ چلہ اڈ کنگ بہ نا، آس سرا گرادگ باں۔ اکا محنت نہیں اے چیزانی اڈ کنگ۔ اشاں اگر شما وتی میداں جنے، شمے مید رچگا داراں، منی وتی آزمائینتگیں نسخہ ایں۔ مید سلکی بھی بیاں۔ ہرچ مردمے کہ اندے گوشی منی مید سک رچگا، اشاں بجا یعنی مید رچگا داراں۔ اسحاق پجر اتکا وتی مرگانی کرا۔ کروسے۔ اسحاق گوک دشتگا؟ مرچی کپودر وارینتگا نا، تئی باجر منا دا سیڑھی سرا ایر کتن، دوشی منا داتن تے ہمود چہ زیرے وڑا۔ کرزارو چو شیر تیر تا برے۔ پاچگی نہیں کرزارو، پوستاں گوں ہور برتی۔ کسانیں ٹکرے کرزارو، اے سک مزنیں نمکنتی۔ اے میدانی ہرچ علاجا شریں، کشکی ءَ بھی میدانی گا دیر کن۔ کرزارو برے شریں چیزے، دیم واسطہ بھی شریں، میدانی واسطہ بھی شریں۔ کرزارو ما برتگا نی گلاسے آپ مان کنی۔ یک مزنیں چمچی یے دان، برنج گوشنتے بلوچ، ما گوشیں دان۔ دگہ ہمے کڑی پتہ کہ من چتگ اتاں، 10 دانگ کڑی پتہ، اے سجینا آپانی توکا ہور کنی لاڑ دئیں۔ شاں 10 منٹ تک گرا دیں، لاڑ کناں نہ کہ 10 منٹ تک۔ پورا ویڈیو بچارے، من شمارا سجیں طریقہ ءَ گوشاں۔ اے منا پورا 10 منٹ تک لاڑ دئیگی ایں، شری سرا گرا دیگی ایں۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئے گی، شما انگت تک منی چینل سبسکرائب نہ کتا، سجینا چہ پیسر منی چینل ءَ سبسکرائب بکنی، شمے منتوار باں۔ 10 منٹ تک لاڑ دئیگی ایں تاکہ ایشانی سجی رس در بیایاں۔ نی سردی موسمی انچو بھی سر انچو کشکی بیاں۔ شاں جنے سرے میدانی کشکی بھی نبی، مید مزن بھی باں، سیاہ بھی باں، سلکی بھی بیاں۔ باز شریں نسخہ اے میدانی واسطہ، اگر شما اڈ بکنتی چی اڈ کنگ اکا مشکل بھی نہیں۔ کلی سئے چیزاں، کرزارو، کڑی پتہ، دان، برنج۔ دان بھی گوشنتے، برنج بھی گوشنتے۔ اے سئیں چیزاں ہور کنی، یک گلاسے آپ مان کنی، لاڑ دئیتے۔ 10 منٹ تک ہمکا لاڑ بدے کہ اشانی سجی رس در بیایاں۔ اے کہ لاڑا لگا گڑا چمچی گوما یکو سریناں کنتے چکرینتے۔ چیا کہ کڑی پتہ ءِ تاک استیں جالا نندی نہ، یکو سربرا کہتے چکریناں کنتے جالا رو۔ لاڑ وارتگیں، نی تقریباً تیار ءَ، من آسا بند کنانی۔ درمن تیار ءَ، نی من چاڑانی، چاڑی ءَ زیراں۔ پورے چاڑی چمچی گوں زور دے، رس در کائنت۔ درمانا کہ شما چاڑے گڑا اے رنگا بیاں، ایشاں اے آپاں زیرے ہمے رساں، ایشانی توکا ہما شیمپو ءَ کہ شما وتی لوگا یکشا استعمال کنگے، ہما شیمپو ءَ اے آپانی توکا مان کنے، وتی یوز کدا ہمیچو کہ شما وتی سرا جنے، آپانی توکا مان کنے، مکس کنتے، گڑا وتی سرا بجنتے۔ بچارے شمے مید اگر رچگ نداشت، کشکی واسطہ بھی باز شریں، میدانی رچگ واسطہ، کشکی واسطہ ٹرائی بکنتی، لازم وتی میدانی بجنتی، شمے مید رچگا دار۔ انچو بھی سردی موسمی، سردی موسما مید سک رچی، کشکی بھی باز بھی۔ ہمدا چہ وتی ویلوگ ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگیں ویلوگ دوست بیتا۔ اگر دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔